البنات كي دايرين؟ لاباس عليكم؟ نتمنى تكونوا كاملين بخير وعلى خير وتلقاو الخير ان شاء الله. اليوم جيتكم فيديو جديد تحت طلب ديالكم. بالنسبه للبنات اللي قالوا لي نشارك معاهم ديما هذوك الحصص ديال التدريس، المره اللي فاتت الفيديو ديال القوريات عجنون مسمن، واخا تكرفسوا عليه ولكن برافو عليهم، زعما اول مره يعني راه عرفوا. ودابا غادي عندي حصه معاهم، ما نحرقش لي زيتاب ونخليكم معايا باش تعرفوا اش غادي المهمه الصعبه اللي غيديروا اليوم. المهم انا وجدت الباك ديالي اللي غندي معايا كلشي هذاك الشيء حتى الكوزينه عندهم، ونوريكم اشنو ديت. المهم منين نخرج غنوريكم شويه المناظر تحت الطلب ديال السعديه اللي في السعوديه. كنقول حبيبه ديالي واخا انا نصور لك شويه المناظر، وتحيه للسعديه صاحبتي اللي في بلجيكا. مهم تحيه جميع البنات، وكنقول لكم شكرا لكم بزاف بزاف على الدعم ديالكم، ونتمنى نكون عند حسن الظن ديالكم. ما تزابيوش، خليكم معنا حتى الاخير. فوالا البنات، احنا دابا يلاه غاديين. ما نعاودش لكم واحد الموت ديال البرد ناري كرمت. المهم كاين البرد بزاف. ايوا المهم حنا غادي نمشيو دابا، غادي نوريكم شويه الطريق. ما تصابيوش، خليكم معايا. فوالا البنات، هذا هو البارك الكبير هنايا اللي حدايا. دابا راه اوراق الشجر ملونه. هنايا راه كاين البط فيه، البط مسكين خارج يتسارع. مهم توانسوني شويه في الطريق. هو حدايا داك ديال الرياضه اللي بغى يدير الرياضه. فوالا وها الاراضي. شو البرد والموت زعما ديال البرد، راه كتبان لكم الدنيا مجوليه، يعني راه كاينه ديك جريحه ولا ما عرفتش شنو سميتها. المهم كتصبح الطوموبيل كتصبح بيضه. هذا تحت الطلب ديالكم، بغيتوا الطبيعه، ها الطبيعه خضراء واخا فصل الخريف. شتو طايحه الضبابه، لكن الضبابه ديالنا حنايا هنايا ماشي ديال الشمس، الضبابه ديال البرد. الديور ساراو شويه. يلا تنقرب حدا فين غدا ونصور لكم تما. شو كاين العودان اللي هي فيرما، ما كيبانش ليا مزيان العودان بعاد. انتما ها الطبيعه، ها الطبيعه. كاينه الارض اللي محروطه والارض اللي بدات نايض فيها الصراع ولا ما عرفتش هذاك الشيء. ها الارض شو شحال مكربلينها مزيان. كتجي التراكتور البنات اللي شافوا الطاجين اللي صوبت وقالوا لي واش نتيا نيت في بلجيكا، والله الا في بلجيكا. عندو كان هي بلجيكا ولكن ما كنتبدلش. 18 عام في بلجيكا كما انا، الله يخلينا في صباغتنا. شوفوا الغيوم. يا تتم ملي كيكونوا يحرتوا كيجيهم بحال الفرخ بيضين. ما عرفتيش كيسميوهم في المغرب، نسيت سميتهم. طايره بقر. هاتيك. انا معايا الميموار ديالي اللي كتقول لي اش كتذكرني بسميات ويلي والله الا. انا فين انا في اونس هنايا في زونديرمال. مرحبا بكاع بنات بلجيكا وبنات لياج بالخصوص. تحيه لكاع الناس، كاع الربيع
ناخذ حداهم واحد المعيزات نشوف واش خارجين نصورهم لكم. انا يلا وصلت فين كاينه هذيك اللعيبه، كاين فين غنقري. شوفوا هنا المناظر. سمعوا كنيسه كتضرب. شو هنايا شو عندهم جردة قداش، هاد الجردة تبرد القلب. مهم كانوا عندهم واحد معيزات لهي ولكن ما كيبانوش ليا. يلا دابا انا غادي ندخل نوريكم اشنو غنوجدوا. معيزات هادوك، رياض البنات شوف كاين تما معيزات. شفتو كاين واحد لهيه في الكحل خارجين مع كاينه الشتا بدا كيطيح واحد الثلج فوندون كيدوب. شو المعيزات كياكلوا في الشجيرات وكيتساراو والفريخات كيغوتوا. شفتو هنايا البلاصه. نزل شوفوا ليه اش كاين. وها هما معيزات بغيت نزومي عليهم ما كيبانوش مزيان. فوالا كيتبردوا مع ريوسهم. البنات انا يلا دابا دخلت هذاك الشيء اللي خاصني نخدم به. هي كتعطي حصه في هذيك في الطابله فين كاينه في الكوزينه، وانايا خرجت هنا ناري شحال مسخنين البنات. الحمام هذا خاصني نجيب على الخرقه الصابون البلدي. والله الا مسخنين بزاف. هاد السخونيه بزاف انا كدير ليا الشقيقه. ايوا هما غيديروا ليا الشقيقه. المهم انايا هنايا باركه نتسناهم. نتبرد هنا شويه مبرد، ولكن فين كاينه في الكوزينه ناري سخون. المهم نتمنى ان تعجبكم هاد الحصه، وإلا بقات الا عزيز عليكم بحال هكايا خلوا لي في التعاليق. كل مره نشارك معكم حيت عندي مره في الشهر وصافي. واخا ما كاينش يعني ما كيتشافوش الفيديوهات دوماج مي معليش. المهم كنوصل لكم الفكره و فوالا. يلا نتلاقاو من بعد ان شاء الله. البنات هانتوما غتعرفوا اش غيصايبوا القاوريات. غيصايبوا الطاجين. ايوا الطاجين خاوي. هنايا البنات وجدت الصينيه، جبت معايا السكر واتاي الشيبه وصافي. البراد. ايوا نسيت المقراش. ايوا دابا نسيت المقراش. المهم شوفوا فاش غنديروا. هنايا جبت معايا داكشي الشباكي باش نغسلوا الدجاج. جبت معايا العطريه، هي العطريه صافي، والقرادات. زيت العود لا تعود ما تجيبوش، الليقات، الموس، الملحه وهادشي. هذه جبتها كنحط عليها الطاجين. المهم غنشوف. وهي باش تجيب التقديه الاخرى دابا نشاركها معكم. ايوا المشكله نسيت المقراش. خصنا شي كاسرونه نسخنوا فيها. ايوا المهم غنشوفوا باش غنديبانيو. قلت لكم نسيت المقراش. ايوا هاد ديباناج غنديروا فيه هذا ديال الضو، نسخنوا فيه الماء. كاين هنا حاطين نسكافيه والسكر اللي بغى يدير شي كاس نسكافيه. مهم لافابو بعدا خاوي. فوالا وصافي. دابا غادي تجيب ليا ضربه الشميشه هنايا، واخا البرد كاينه شميشه. المهم ماشي شي شميشه غير الاشعه. صافي هادشي اللي كاين. هي راه مشات تجيب لي خاص كنتسناها. ايوا ها ناري عرفتي واحد الموطور الفوق كيعطي واحد السخونيه شوا. صافي هادشي اللي كاين. دابا نتسناها تتجي. هما خواو ليا هنايا لو بلون. هنايا خواو ليا فوقاش نخدم. نحط لي زانغريديون هنايا وحدايا البوطه كاع مغاسلينها هما اللي طيبوا فيها. المهم ايوا صافي هادشي اللي كاين. ما تصابيوش خليكم معايا. فوالا البنات انا ديجا وجدت هنايا. غادي نديرو الدجاج، طاجين ديال الدجاج هكا بالخضره. فوالا كاين فيه الشيفلور والبطاطا المطيشه. تبارك الله كل مطيشه فيها نص كيلو. القرعه خضره وخيزو انا جبتو انا هو المطيشه هو البصله هادو ديال الجرده والثومه والمعدنوس. مهم والعطريه انا جبتها انايا ها هي كاينه هنا، وزيت العود. الثومه كاينه حتى خضره جبتها. مهم الشباكي فاش غادي نقيو الخضره. هنايا الزيتون هذاك
زيتون فرشخ مسكين، ها هو هذا صافي. الطاجين المهم نتوما عرفتوا دابا اش غادي نصايبوا. هنا وجدوا ليا لو بلون هنايا وانا استفدت فيه. فوالا دابا نتسناهم يجيو حدانا البوطون. او ميم طون غادي نعطي اللي غادي تنقي هذا، غتحيد ليه الجلده وداك الشيء، واللي غادي تنقي القرعه ونوريهم كيفاش غتقرد الخيزو كل واحد المهم غيدير مهمه. ايوا صافي. وهذا الشيء اللي كاين. جبت معايا واحد شويه الكاطو كنت درتو. هي جابت هاد الخبز بطبوطه كبيره باش يتكال بها الطاجين. لهيه راني درت اتاي وداك الشيء حطيت وحده الماء. هي جايبه هي بسكوي وداك الشيء. المهم صافي هادشي اللي كاين. خليكم معايا تجي يجيو التلاميذ ونبداو ان شاء الله. بنات هما يلا جات ليزات. Elle dit bonjour Lisette, dis bonjour Lisette. Bonjour. Je prends pas le visage, juste. Ouais, je sais. Et Yvette. Yvette, elle est occupée. Hein. Ah oui, je vais venir. Là, يلا جاو جوج. Elle fait sa comptabilité. bah oui. يلا جاو جوج دابا غادي ياخذوا يبداو بما جاو الاخرين. المهم ايفيت va faire غادي تنقي لينا البولي هكا، وغادي ابخي نحكوا عليه السيترون باش يحيد لينا داك الشيء اللي فيه. tu vas faire quoi? Bah, je pèle moi. Je pèle tout moi. Je pèle tout. Comme ça, on attend que les autres viennent. On sait jamais qu'elle veut faire quelque chose. Tu prends déjà le pomme de terre et le carotte. Carotte, j'ai ramené Je le. peux les laver avant. Moi, je lave pas. Je l'enlève et après je lave pour ne pas soit la terre. Et tu vois? il y a bassin pour mettre. Oui, oui, j'ai ramené ça pour mettre. C'est pour mettre la terre? Non. Ça, quand on les nettoyer et tout, on coupe rondelles et on met ici. Et là, on va le faire dans le lavabo. Ok. المهم هانتوما معنا حتى نشوفوا اشنو غنديروا. ها ليزات كدير لنا في الكاروت. Ben non. Après je ferai la courgette. فوالا الا ديجا فيه واحد هنا. ودابا هادي كتحيدها كتخليها بالطرف ديالها وكتنقيها بخي وغادي نيتوايوها. فوالا بي. Regardez la met le tablier. Va nettoyer le poulet. Ah oui, le d'accord. pilon. Je me lave les mains d'abord. هانتوما معنا البنات. ها هي ايفيت ياك ايفيت. ليزات ولا ايفيت؟ ايفيت. ايفيت كتنقي في الدجاج. Celle-là le. وي وهي الكارتيلاج لا Cartilage, oui. فوالا غادي تنقيه ومن بعد غادي نديروه ليه الحامض. نديرو له السيترون. وهنايا هي ليزات دارت خيزو نقاتو حيت انا راه كيدوخوني حيت بجوج ايفيت ليزات. Et toi c'est comment? توريا. Ah Touria. سي فاسيل لا. Ah oui, c'est facile. Muriel, laisse travailler. Les filles vous demandez tout le temps. Elle est Muriel, hey, Muriel. Parce que mes amis connaissent maintenant Muriel. Bah oui, hein. voilà. On est bien Muriel. Elle dit ça. T'as fait quoi au break l'autre fois? Voilà. T'as massacré le pauvre. Non, j'aime bien. C'était Non, bon. Oui, Je fais les couches. mais t'as massacré le truc. T'as fait les pliages. Personne l'a jamais vu, hein? Mais j'ai une nouvelle technique de pliage. Bah voilà, c'est une nouvelle technique de Muriel. Une nouvelle technique. Là c'est Yvette. Non, c'est Lisette. Oh là là là. Corvée patate. كتنقي في البطاطا. كتنقي لينا في البطاط. بوم دو تير. Bon oui. Tu peux faire des photos? De toute façon, je cache les visages. Muriel, t'es sûre que c'est cher ferme? Oui, le monsieur m'a dit, il est sorti de sa... S'il va fondre dans le tagine... Ah ben je lui ai dit que c'était pour des... Ben oui, tu le prends en photo, tu le dis que c'est pas pour le tagine, c'est tu vois les chairs tendres, ça devient comme la farine ce bazar là. C'est chair ferme ça, non? Oui, il a dit c'est chair ferme.
Oui, C'est mais pas des... les Annabelle ou quelque chose comme ça. En tout cas, il n'y a pas de nom. Moi, le j'aime bien le monsieur, j'ai Nicolas. demandé Nicolas, des c'est pommes ça, de terre Nicolas. chez Ah oui, le Et Nicolas, Charlotte. oui. Charlotte et Nicolas, c'est cher ferme. Le nom pour le thé, j'ai encore oublié là. Comment Shiba. Voilà, j'ai dit, est-ce que vous pouvez m'aider parce que du Shiba, je ne sais pas ce que c'est, Regarde les ce olives que- tagines non plus, et des pommes de terre chair ferme. Alors le monsieur est sorti de son étal de boucherie et il est venu me montrer tout ça. Ah, Tu vois, hein. Donc, super bien. bien. Hein. Elle était Parce vraiment que bien, hein. pour le tagine, il faut que la pomme de terre Ah soit oui, Ah, mais chère. j'ai Il faut dit qu'il y ait la tagine, pomme de hein. terre. Chaque fois Ouais. des tagines. Sinon, après, ça va fondre et ça va devenir, tu vois, les Et purée. purées. T'as vu que je ne mets pas les visages, hein. T'as vu hein, comme je préserve votre... Ah, mais je me trouvais belle. Voilà. moi. C'est beau, hein, comme ça. Non, mais je me dis comme ça, c'est préservé, tu vois, voilà, on n'a pas besoin d'avoir ça fait. Mais Et au moins, c'est voilà. montré quand اليوم même ce qu'on كيهضروا لنا fait. في Voilà. البطاطا. Reconnu. كنشوفوا لي ايفيت Oui, tout rien. toujours vivante. هذيك المرة ما سكروا المسمن دابا الدجاج. Aïe. Oh, on ferait pas des gâteaux une autre fois Des gâteaux, non, une autre fois Quel gâteau? Je Des sais pas. cakes comme ça, des cakes avec l'amande, non, les noix et les dattes là. Ah oui, c'est bien. Et ça c'est avec la saveur Bien parfumé. parfumée Oui. cannelle Oui. avec Ah, le oui. nouvel an. Très bien ça. Ah hein. oui. Ah. Et On a déjà l'eau à la bouche. c'est une recette de Fatima. Ah, C'est une amie à moi. Ok. Voilà Fatima. Elle viendra. Ah, il y a la alors. recette de... Elle viendra alors. Non, mais elle est au Maroc, hein. Elle va venir. Fatima, écoute, il y a Muriel qui est le J'ai viens, Fatima. C'est la recette qu'elle a fait, mais Ah ben voilà. j'ai fait cette Donc semaine, elle est on bien. écrira la recette de Fatima. Voilà, la recette de Fatima. Voilà. ايوا انت عالم فاطمه انت وليتي مشهوره. اي فوالا حنا نكملوا دابا الدجاج ومن بعد ندوزو نعطيو لموريال تخدم شويه. موريال Je regarde. non tu vas travailler قالها tu regardes قالت لك elle regarde هي. Non, tu prends le courgette. Parce que je mets les gants peut-être, non? Non, tu mets rien. Ah, je mets Tu laves les mains et tu viens. Mais c'est ça, oui ou non? Il faut que tout le monde met la main. À la pâte. Voilà, exactement. يلا رجعوا من بعد. البنات شوفوا عطيت المغيال خدمه قالت لك قطعت هادو وهي تقول لي سي فيني ريغارد هي صافي دارت الخدمه. Tu as mis du citron. Oui, c'est déjà mais voilà. Ok. Allez, je vais prendre là. يلا خدي الثومه. Je vais لاي. chercher Combien de morceaux? 3. Voilà هو الدجاج دابا Enfin, درنا ça, ليه c'est الحامض. délicat, ça. Oui, mais non, attends, pourquoi tu coupes comme ça? Tu prends, tu Ah, fais je prends un avec la comme ça. Oui. T'as pas la force. Non, j'ai mal aux mains, moi. Non, c'est vrai. Mais. Attends. Une fois que tu enlèves un, les autres viennent tout seuls. Ouais, chauffe, ما عندهاش la force. Non, c'est vrai, tu sais, quand j'ai mal aux mains, j'ai du mal. Ah, oui, elle a Muriel. Ah, voilà. Voilà. Tu prends 3, D'accord. parce que j'ai ramené le poudre aussi avec moi. Attends, tu me dis quand tu prends les autres, mais... les autres, Attends, tu as beaucoup de force dans les mains? Non, j'ai mal aux mains. Voilà. بس لا يتنقات. Avec ma fibromyalgie, ça se met dans mes mains. Ah, d'accord. J'ai Attends, hyper tomate. mal. Qu'est-ce que je fais avec ça? Des fois, ça va. Il faut de l'eau chaude pour les plier. Non. Non. Oui, d'accord. Tu prends le couteau, tu enlèves la Mais je peau. fais quand même C'est tout. Ah, moi je fais dans l'eau. Non. Pouf, et puis paf. Oui, mais... 3. Il en faut 3. Oui. جوج البنات تقصروا معنا شو دايرين ليا. الدجاج مسكينه هو Voilà, تنقى. je remets ici. Ok. Voilà. Là, c'est la crasse. Ajoute encore 2 parce que c'est Encore? petite. Oui. Oui. Encore 2. هانتوما هي الشافه خدامه كتنقي في الثومه. Ah, j'aime bien, moi, j'aime bien. L'odeur elle est bien avec l'huile d'olive dans le tagine. Ça va, l'huile? Oui, hein, c'est ça. Et voilà البنات ها هي. علاش pourquoi ta maman n'est pas venue? Elle est pas bien. Ah. Elle est pas super top. Elle se demande même si... En fait, elle s'est dit, je vais me reposer parce qu'elle fait l'atelier couture au soir. Alors, Ah oui. faut qu'elle se repose, sinon elle sera pas les faire. ايوا صافي هانتوما معنا البنات
فيما كملوا. هنايا مريال كتعطيهم حيت انا كنت صيفط لها لي زانغريديون في التليفون وهي دابا كتعطيهم هما كيكتبوا. فوالا انا هنايا راه درت المطيشه والبصله. هنايا درت غادي يحمقوني هادو. هنا درت المطيشه والبصله والثومه، نسيت هذيك اللي كنكرازيو بها درتها قطعتها طريفات، والربيع صافي. هنا راه الخضره كلشي مصوبه غادي نقطعها بخي. هنا غندوز ندير العطريه، راه البنات نتوما عارفين العطريه اشنو كنديروا فيها، يعني غادي ندير معكم غير الاجواء وصافي. فوالا. Oui, 2 carottes, 3 carottes. Selon les personnes, hein, il faut le nombre de personnes. Ben oui. Si vous avez 5, c'est un tagine pour, allez, pour 5. Nous, on est 5, mais il peut aller plus parce que c'est un grand, c'est le plus grand. C'est un familial. Oui. Du persil, mais attention, c'est du persil plat. Je vois. Tu coupes. Voilà, il coupe pour moi. Ah oui. Yvette ou Lisette? Lisette. C'est ça, Lisette. Lisette. فوالا صافي هو درناه هنايا. غادي ندير دابا العطريه والزيت وداك الشيء ونرجع معكم من بعد ان شاء الله. Pour les épices, gingembre, une petite cuillère à café. Ah, tu fais ton épice quand même. Alors, C'est parce qu'après, on va faire un petit livre de une cuillère à café. Gingembre. On le publiera. Et une cuillère à café aussi de paprika. Doux. Doudou. J'ai une bonne orthographe. Et poivre. Poivre. Tu sais c'est quoi? Poivre. Ouais, du poivre. Ouais. Parce que tu m'as dit. Ah, oui, mais tu mets, ça dépend le. Ça, c'est paprika. Paprika. Et là, c'est curcuma. Dis-toi moi. Oui, Une cuillère à café. Oui. Je redis parce Chaque. qu'Yvette n'a pas noté les épices. C'est moi qui les distraite. Elle n'a pas noté. Non, c'est à cause de moi. Ah ben, c'est à cause de toi. C'est à cause de toi, Muriel. Tu dis les épices toute seule. Voilà. Curcuma. Et vous pouvez mettre aussi un peu de colorant alimentaire. Le colorant alimentaire normal. Tu connais pas? Ben voilà. Ben curcuma. Ben voilà. Colorant orange. Colorant orange. C'est obligatoire. Non, non. Si on met le curcuma, Le curcuma, ça devient. oui, mais il y a des gens qui aiment bien la couleur. Aussi, hein. Oui, mais voilà. C'est juste pour la couleur. Moi, je vais mettre autre guille. Vous pouvez mettre un peu. Mais ça, pour les photos. Et voilà. Et le paprika, parce qu'elle n'a pas ramené le poivre qui pique, on va mettre le poivre de Cayenne. Poivre de Cayenne. Oh non, touch. Ah oui, elle disait qu'il y avait en fait des poivrons qui piquent. Ben voilà. Mais يلا البنات تلاقاو من بعد هما خداو لي زانغريديون. فوالا البنات هنا درت ديجا الدجاج والماء مع المطيشه وداك الشيء. دابا غادي ندير خيزو ها هو هنا. Mesure des cheveux, parce que les cheveux, c'est terrible. فوالا هما كيهضروا. يلا وحده اللي كتعلم حدايا سي ليزيت. Yvette. Yvette. Moi je mélange les noms. Hein. Ouais. Ben je vois. Vous mettez ça comme vous voulez. Oui. C'est pas D'accord. chacun il met comme il veut parce qu'on va mettre tous les légumes. دابا البنات غنديروا حنايا الخضره كامله وهكايا غادي ندير الخيز والبطاطا والقرعه وكل شيء وابخي نرجع معكم باش تشوفوا الشكل النهائي. الطاجين عارفينه يلا درتو لكم ماشي بزاف. صافي ها هو الطاجين ديالنا. فوالا فوالا اللي بغى يزيد الربيع من الفوق ولا داكشي من العطريه اللي بقات ليا من الدجاج درتها انا هنايا وصافي. هو هذا دابا حنايا نتسناو الطاجين يطيب. دارت مغيال هذا فيه الماء باش يسخن وها هو غادي نعمر اتاي بالشيبه ايوا صافي. وهداك الكاطو اللي جبت وهادشي اللي كاين. خليكم معايا. Comment tu trouves la séance aujourd'hui, Yvette? Tu vois qu'il te trompe plus. Yvette. Je trouve la séance formidable. J'ai tout vu.
j'ai tout Noté. noté, j'ai tout capté. Et génial, je referai chez moi. Moi, j'ai hâte de Très goûter. bien. Moi. Lisette. Oui. Oui, Lisette est out. Impression, Ben, Lisette, ça ton va, moi, impression. c'est très bien. J'ai regardé beaucoup. J'apprends avec les yeux. Et nettoyer les légumes. J'ai appris encore quelque chose. Et avec t'as les noté carottes. aussi. Et j'ai noté, et puis il n'y a plus qu'à goûter. Ben voilà. Moi, j'ai précédente. hâte de goûter. Moi, هي ما تسولش عليا هي ضرب الله على كرشه بغات تاكل. j'ai bien coupé la courgette. الا اونلفي لا تيت حيدت لها الفوق صافي وقالت لك لا ما في عملتش الكورجيت. Pas trop. Elle a fait l'ail, elle a fait l'ail. L'ail. C'est pour ça qu'elle se sent J'étais l'ail. Pour l'ail, j'ai été aidée. Même alors, c'est pas. Ben voilà, دابا غادي نديرو اتاي وغادي نتسناو الطاجين حتى يطيب. On va faire le thé. Le thé راه ديجا Et شاركته le nom, معاكم. redis-moi le nom du. L'herbe, les feuilles là. شيبا. Shiba. Oh là En là. français, ça. L'anisite, quelque chose comme La ça. Lisette. L'anisette. Ah Là, oh, bravo Touria. Ah ben, vous dites quoi? Bravo Touria. Ah ben c'est ça, c'est... Parce qu'elle fait le pied à la main, mais l'air... Enfin j'ai trouvé le nom en français de Shiba. بشاخ ويلي وعريت هما اللي ولاد هنا ما عرفوهاش وانا عرفتها بشاخ ويلي قهروني صافي. Elle dit, bah, si on n'a pas de tagine, c'est mieux de faire un plat Pyrex اتاي et de mettre une feuille de papier هما transparent. كيهضروا à la limite. باغيين يديروا في الفران ها. Même un Ali qui fait cheminer. Mais justement, mais صحتكم elle dit, البنات faut pas يلا mettre ها هو d'habitude, مكشكش d'abord مع mettre un sucre راساتو. aigrisé Ah oui. شفتوه pour que ça garde l'humidité, que ça fasse de l'eau à l'intérieur. مشمشب Et puis, مشبشب. par-dessus la nuit, Oui, mais attends, et dans les Voilà. cocottes, Voilà. peut-être. les cocottes qu'on dedans le temps. Oui, mais si tu mets le Entière, viande, mais pas Celui-ci. poulet, ça... Ah, le truc lourd là. Oui. Ah oui, ça aussi Oui, c'est bon. C'est comme bon. tu le fais dans le four. Oui. Ça mijote Voilà. bien. Ok, super. ايوا صافي هادشي اللي كاين بنات نتسناو طاجين يطيب وحنا جالسين نشربوا كاساتاي. ايوا المهم هانتوما معانا. هاد الكاطو جا زوين البنات جا بحال فيه واحد البنه واعر ورطاب. Et je recevrai هذا غير بالنسكويك. les activités pendant Et مهم. pour la fois prochaine aussi. يلا خليكم معايا. فوالا البنات ها هو الطاجين وجد ما زدت فيه لا ما لا والو غير المطيشه والبصله اللي طلقوا الماء صافي كلشي طيب. دابا راه وجدوا هنايا البصل. ايوا هادو ما نقدرش نقول لهم كلوا بلا ماء. نو سي ايفات ليزات ليزات ايفات Non, c'est Yvette. C'est toi qui as pris le carton. le Voilà, carton دايرة qu'on a هنايا. fait la mouche. مضاربين على واحد الدبانه ما عرفت منين دخلات مضاربين عليها قلت لهم هنايا راكم دايرين شي جريمه. فوالا البنات هذا هو الطاجين كلشي تبارك الله طاب. فوالا ها هو الطاجين صافي ما حطيناش حيت ما جبتش هذيك اللي كنحط عليها. Oui, Ah, d'avoir ouais, une grosses حطيناها copines, حنا elle في voulait plus bouger chez الطباسة. elle. Il y en a une, elle a été fort hospitalisée et l'autre, elle était simplement chez elle auprès des كيبان privés. يشهي. فوالا فوالا La grosse assiette. comme moi aussi. Mais il n'y a pas de jus. Ah, Il y a t'as plus. pas mis de jus, toi. Il n'y a plus. hein. Tu veux un Voilà. peu de jus? Non, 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 ça va. Voilà. والطاجين درناه هنايا. Bon appétit. Ah bah, j'ai فوالا مازال هنايا. هادشي اللي كاين البنات. يلا حنا شاركنا كل شيء. ايوا ونتلاقاو منين نكمل صافي نبغي نمشي بحالاتي ان شاء الله. بنات حنا دابا يلا سالينا دابا غادي نرجع للدار ان شاء الله وما شاركش معكم شنو صوبت الصباح الماكله وهداك الشيء مي غندخل ندير شي حاجه خفيفه ظريفه الا درتها راه غنشاركها معكم هكايا بلا ما نقول المقادير ولا شي حاجه نشاركها معكم تشوفوني اشنو درت. يلا خليكم معايا تندخل للدار ان شاء الله. درت البيتزات هكا للدراري بغاوهم. هنايا شريت العجينه درتها غير غارنيتها هنايا درت فيها المطيشه لاصوص تاع المطيشه ودرت فيها الفرماج موتزاريلا وفليفله مشحره مع شويه زيت العود والملحه ولاختيشو هذاك اش كيسميو القوق ولي زونشوا. انا نوريكم الاخرين درتهم ديجا درتهم كيطيبوا. بلاتي واش غيبانوا لكم كاين الدخان بلاتي
فوالا بنات، ها هي وحده ديجا طابت، حتى هي درتها بلي زونشوا وبالفلفله الحمراء والخضراء والزيتون الكحل وبالقوق والفرماج ولاصوص مطيشه. هذه طابت، ها هي كندير فوق منها شويه الزيت ديال الطون ولا زيت العود. والاخرى ها هي هذه بالطون. صافي هادشي اللي كاين. انا غادي نخرجهم ونرجع معكم ان شاء الله. البنات كيف ما قلت لكم مني ندخل غنشارك معكم. انا وريتكم البيتزات اللي درت مدورين، دابا زدت هادو هكايا العجينه حتى هي بحال الاولين يعني طريه. شريت غير العجينه وانا درت العماره. انا بالطون لي زونشوا نسيت لي سميتو، القوق ديما كتمشي سميتو، والفرماج موتزاريلا، ودرت فوق منهم الاعشاب وصافي. هذه غير بالطون، الدراري ما كيبغوش لي زونشوا. ايوا هادشي اللي كاين. هما البيتزات الاخرين هادوك اللي قبل مدورين وهادو مربعين. هما هنا طابو. هنا العجينه البنات انا قطعتها كتجي على هاد الشكل صفونه. والاخرى ديال الطون هاي من بعد ما خرجتهم كيجيو على هاد الشكل هكا. كتزينوهم باي غارنيتور عندكم، بغيتو ديروا الكفته، بغيتو ديروا ستر ديال الدجاج مع الفرماج وداكشي، لي شامبينيون حتى هما. انا درت داكشي اللي عندي في الثلاجه. وها الاخرى ديال الطون عاديه، ولكن راه كتجي رقيقه هاد العجينه وكتجي مقرمشه. فوالا. والاخرى راه درتها الطيب وصافي. هنا نوصلوا لنهايه الفيديو. نتمنى البنات الا عجبكم الفيديو ديروا لي لايك فضلا وليس امرا، وبارطاجيو ما بين حبابكم وصحابكم، واللي باقي ما تابوناش في عالم سوريا يتابونا ويفعل الجرس وباش يوصلكم ان شاء الله كل جديد. ونتمنى لكم هاد البيتزا تلقى الاعجاب ديالكم. غادي نقطعها. فوالا كتجي رقيقه. هادشي اللي كاين البنات، ونتلاقاو في فيديو قادم بحول الله. مع السلامه.